شڪارپور مان اوهان سان اهم خبر شيئر ڪندا هلون ته R B U D civil اسپتال شڪارپور جي ميڊيڪل سپريڊنٽ جي چارج وٺڻ تي ڊاڪٽر نادر پنور کي شهر توڙي ضلعي جي مختلف علائقن سان تعلق رکندڙ سياسي سماجي توڙي پيراميڊڪ اڳواڻن ۽ شهرين خوشي جو اظهار ڪندي گلن جا هار پرائي سندن کي مبارڪباد ڏني. ان سلسلي ۾ معروف سماجي ورڪر ۽ پاڪستان ڪلرڪ ايسوسيئيشن سنڌ جي اڳواڻ محمد عالم ابڙو شڪارپور سول اسپتال پهچي اسپتال جي M S doctor Nadir Panhwar کي گلن جا هار پرائي مبارڪباد ڏني. محمد عالم ابڙو سچائي نيوز سان ڳالهائيندي چيو ته ڊاڪٽر نادر پنهور هڪ بهترين خصوصن پنهنجي پروفيشن ۾ مهارت رکندڙ مرض شناس توڙي نفسيات جو ڄاڻو ڊاڪٽر آهي هن ۾ بهترين ايڊمنسٽريٽر جون صلاحيتون آهن هن جي تقرري سان R B U D civil اسپتال جي ماحول توڙي ڊسيپلين ۽ پروگريس ۾ قابل ذڪر امپروومينٽ ايندي نظر ايندي.